سلام تعنا هبلي كبراتن كبرانن أزي حرياكم حريا بوستيوم كب حريا بوست كم تلمود نلو ميز حزنا يوم زيناتات حزنا قريبنا لنا سناي مكتتال فلما قند زيناتات زعلت حدا بوليتيكين حوحات جميرو كود أي خلن تباهلوم وتادراوي أطوار زتعنا كونفوي ملوء بملوء كم زتقاتلان تحبير لهم ودبات إيرترا لوجستيك زراغ فلونا بك عند استراتيجيكاو مدبر كم زتقيران تحبيرو زيومن كالوتن حزنا لكم قريبنا لنا سناي مكتتال عزاز بوليس مقتالو سعيبو أبا ملاء كتما سقعت ستتا خمز نقسة قليتو أبا قلل أمحارا عزاز بوليس كتما دبر برهان كمز تقتل تحبيرو بمسرة اتز تزرق حبريتان عزاز بوليس كتما دبر برهان بزي تفلت عدوات تقتلو تباهلو اللهم انت خوانا كساب حزي مننت اتوم فتسمتي ويدما زرزر حبريتا بزملكتو أكال بوقعي تقلتن ات حبريتا أبا كلل أمحارا مواقر بوليس ويمنقستاو حلافي لأخن من فتسام بسنكي أبا منغو حيلتات فانون فيدرالين زكايد زلو كوينات تأتتاو حدقا أزيو كبيد كم زخوني قلت أبتغلل اتوم نمنغست زي إزازو حالفتي بمنغستاو حيلي بسور كم زقتلو دحريو دما بزي تفلتو عطوقات تقتلو متوايلو كم زقرب يحبر بخالو وغن دما نمنغستي زدقفو سبسلطانات بفانو كم زقنتلون ازون أبا قلقزي بزي تفلتو عطوقات توايلو كم زقرب تقليت اللهم بمخانوون أبا كل الأمحرا زلو بوليتيكاو فللي بزي فتح الناخف أي قتل كم زلون زدما أبا كل خرنعات اتهاجر زرق خوينو مسرتاو فتح من جناي تتسقم زخونه ببلصقنا زمرح سرعات كبسرو تمحيو حزباو منغستي مسرتن حزبتات بفقادهم كم محاضرون مغبارن كم زخونه تنتنتي انفتو حدا بوليتيكانيا حوحات جميرو كود أي خلن تواهلو تابوت تصيون بعينو كم زرعي دما قليت اللهم نبا زرزرو كنبلكم إرتراوي بوليتيكانيا دكتور أسفاو تقستم قداي ودب عسب نلوت إرتران ركب مسحوحاتنا ملكيتو رئيتو أقميت الله دكتور أسفاو تقستم نمعخن زينا إرسات أب زهابو رئيتو ودب عسب أب إرترا لو تككالات افزخل أقداس رئيس خوين كم زت العالم قليتو نسو خمز بالهم معرباويان هاجرات الرأيين كيرن اللوا ودب عسب نيتيوبيا كخفتن إرترا كابو قطباو روحك تركبن كم زدقفا عملكيتو دكتور أسفاو أبرئيتو حلفت منغست إيرترا اتو ودب مخفات بمتكل كم زينت أقو انتخونا قنا أب إثيوبيا زلو بوليتيكاو سلف خونتات كساب زي تقيرة كخفتو كم زي دليو تزاربهم أب مأخلاي مبراق بفلاي أب إيران زرق زلو وطرت أقداس نتكيح بحري إناو السخي خيد كم زلو بمقلات زخونتات نإيرترا نابلوت ازوسد عدل كفتر كم زخقل حساب قريبهم بزعبا لوت إيرترا عملكيتو دما اتلوتي كاب وشت هاجر كمتسيو بمبال أب وتازر كو إيرتراويان مسوشت أو من قصقاسات كسما معلوهم كبل قليت اللهم بتوسخي قداي ودب عسب انت تفتحون سلام انت ترقاقيتون من اسيات بزعبا متسايوهم كحاسبو كم زجمرو قليتو أبا قداي ركبت اندو شعبيان نسو مسويان ازبالو حوحات دما اتزمدنا كل جزا فقرن تسأل انستحاوسا كم زخونا بمقلات مرحنة حوحات موداتا استراتيجي كم الزيبلو نقفي تقربو دكتور أسفاو بتوسخي أب ناي تقراي مقشقو بزعبات أبو تتسيون أقسم زنبرو تحزبتو أكافيلو اللهم حدوان أب تقراي أقسم مسبت أيو نايزقي كفلونة تتابوت كرئيو كم زفتنو دحري مئتاوم قنا زرعي وقدح تابوت منبارو اتقند تابوت دما أب وشت زخون سب كرئيو زي فكاد مخانو كم زتنقرم قليتو وتهدراوي أطوار زتعنا كونفوي ملوء بملوء كم زتقاتلان تحبيرو اتن مخاين أنا اشتو دروناتن تتكواسن حزن كم زنبرا تقليت اللهم نبا زرزروخ نبلكم حيلا أير سودان نبا كتمانيا لا أبا مخاد زنبرا عبي كونفوي ناي وتهدراو أطوار ملوء بملوء كم زعناو الأين ناي كربا مرمرا بزعبا مسمرات أقربوت RSF أبا زرزرق حمسلي أقاليعو أبا وشتت كونفوي استراتيجيكاوي درونات ناي حدا جزي درونات زمناوي مسارحتات إلكترونيكاوي تألفا 23 ملم صار أير مدفعات بركت زبلت أيتن قلل أطوارن زعنا مخاين كم زخنا اتتصبصابي قلت أب قرب أوان حيل أير سودان أب دارفورن نيالان أب مسمرات أقربوت RSF زتمركزو متقعتات كم زفتصما زتفلاليو تصبصابات مزرغحوم يفلطيو سراويت مسغاغر منغست السودان نستراتيجيكاويت كتما كرموك حاويسو نمبزحتيو كفال سودان كاب RSF كم زمنزعو يذكريو
ወደባት ኤርትራ ሎጂስቲክ ዝራገፈሉ ናብ ቀንዲ ስትራቴጂካዊ መደብር ከም ዝተቀየረ ተሓቢሩ ኤርትራ ኣብ ምብራቅ ሱዳን ዝካየድ ሎጂስቲካዊ ንጥፈታት ብዝያዳ ኣገዳሲ ተራ እናተጻወተት ከም ዘላ መርበብ ሓበሬታ ሬድሲ ሞኒተር ገሊጹ እቲ ጸብጻብ ከም ዝበለው ብምኽንያት ኣብ ፖርት ሱዳን ዘሎ ስጋ ወደባት ዓሰብን ምጽዋዕን ከምኡውን መዕርፎ ነፈርቲ ገማግም ቀይሕ ባሕሪ ኤርትራ ኣብ ምቕራብ ንብረትን ሎጂስቲካዊ ድጋፍን ኣገደስቲ መራኸብታት ኮይኖም ከም ዘለው ኣብሪሁ እቲ ትንታነ ብተወሳኺ እዚ ለውጢ ካብ ፖለቲካዊ ሕርያን ላዕሊ ብጂኦግራፊያዊ ኣቀማምጣ ዝተደረኸ ምዃኑ ይገልጽ ብሰንከዚ ኤርትራ ኣብ ቀይሕ ባሕሪ ካብቶም ዝበለጸ ስትራቴጂካዊ ክብሪ ዘለዎም ቦታታት ሓደ ኮይናላ ክብል የብረ ብተወሳኺ ኣጽዋር ሓዊሱ ኩሉ ዓይነት ስትራቴጂካዊ መስመራት ምብራቅ ሱዳን ብዝያዳ ብኤርትራ ይሳለጥ ከም ዘሎ ድማ ኣቃሊዑ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዜማ እምብዛ ተልእኾ ጸላእቲ ፈጺማ ብምባል ኣምባሳደርነት ኣሸንዳ ከም ዝመንጠላ ገሊጹ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዜማ እምብዛን ዝፈጸመቶ ጌጋ ኣብ ግምት ብምእታው ምስ ቤተሰባ ብዝገብረው መረድዳእን ንህዝቢ ትግራይ ይቕሬታ ሓቲታ ካብ ተመሳሳሊ ተግባር ክትቁጠብ ዕድል ተዋሂብዋ ከም ዝነበረ ገሊጹ ይኹን እምበር ዝተዋሃበ ኣምባሳደርነት ኣሸንዳን ባህሊ ትግራይ ናይ ምፍላጥ ሓላፍነት ንጎድኒ ገዲፋ ኣሸንዳ ኢትዮጵያ ብዝብል ምስራሕ ጀሚራ ኢሉ ስለዝኾነ ንዝተዋሃበ ዓብይ ሓላፍነትን ሓደራ ህዝብን ዘይምጠንን ተልእኾ ሽርሒ ጸላእቲ ተፈጽም ስለዘላ ካብ ሎሚ ጀሚሩ ንወይዘሪት ዜማ እምብዛ ተዋሂቡ ዝነበረ ኣምባሳደር ኣሸንዳ ዝብል ማዕረግ ከም ዝተላዕለ ንህዝቢ ትግራይ ነፍልጥ ክብል ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ሓቢሩሎ ኣብ 2017 ዓመተ ምህረት ብዝተኻየደ ውድድር ኣምባሳደር ኣሸንዳ ወይዘሪት ዜማ እምብዛ ተዓዋቲት ኮይና ኣምባሳደርነት ማዕረግ ተዋሂብዋ ክትሰርሕ ምጽንሓ ይፍለጥ እዩ ኣብ መወዳእታ ዜና ኤርትራ ንተቃወምቲ ኢትዮጵያ ትዕልም ከም ዘላ ተቃሊሑ ኣብ ክልላዊ ዶባትን ኢትዮጵያን ዝካየድ ዘሎ ናይ ምምልማል ንጥፈታትን ወተሃደራዊ ምትእስሳራትን ስግኣት ከም ዝፈጠረ ተሓቢሩ ካብ ውሽጢ ዓዲ ዝወጹ ጸብጻባት ከም ዝሕብርዎ ጽምዶ ተባሂሉ ዝፍለጥ ምንቅስቓስ ኣብ ትግራይ ኣምሓራ ዓፋርን ከባብታት ደቡብ ሱዳንን ዘይወግዓውን ሚስጥራውን ናይ ሰራዊት ምምልማል ዘመተ ይስፋሕፍሕ ከም ዘሎ ተገሊጹ እቲ ምንቅስቓስ ኣብ ክልል ትግራይ ብግልጽ ዝተረኣየ እንትኸውን ኣብ ክልላት ኣምሓራ ዓፋርን ቤንሻንጉል ጉሙዝን ግን ብሕቡእ መርበባት ኣቢሉ ይካየድ ከም ዘሎ ምንጭታት ሓበሬታ ኣመላኺቶም እቲ ጉጅለ ሚስጥራዊ መርበባት ብምጥቃም ንተኣፈፍቲ ዝኾኑ ዘባዊ መናእሰያት ንዕላማን ሓለዋን ብዝብል ምስምስ የሳትፎም ከም ዘሎ ተገሊጹ ነዚ ጉዳይ ዝከታተሉ ተንተንቲ ከም ዝሓበርዎ እዚ ስጉምቲ እዚ ብምኽንያት ብዝሒ መናእሰያት ካብ ሃገር ምስዳዶም ኣብ ኤርትራን ዘጋጠመ ሕፅረት ሓይሊ ሰብ ንምትካእ ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል ይኸሱ ይኹን እምበር ብወገን መንግስቲ ኤርትራ ይኹን ካልኦት ዝምልከቶም ኣካላት ግን ዛጊድ ዝተዋሃበ ምላሽ የለን ብተወሳኺ ኣብ ማሕበራዊ መራኸብታት ዝተዘርግሑ ናይ ተንቀሳቓሲ ምስልን ስእልን ምስክርነታት ከም ዘርእይዎ ኣብ ቀረባ ግዜ ኣብ ዝተኻየደ ናይ ምረቓ ስነ ስርዓት ኣሰልጠንቲ ብሄራዊ ምንቅስቓስ ፋኖ ኣምሓራ እቶም ተመረቕቲ ምስ ናይ ኤርትራ ምክልኻል ሰራዊት ወይ ድማ ሻዕብያ ዝመሳሰል ወተሃደራዊ ክዳንን ሃገራዊ ሳእኒ ወይ ድማ ኮንጎ ተኸዲኖም ተራእዮም ኣለዉ እዚ ተርእዮ እዚ ካብ ኤርትራ ቀጥታዊ ናይ ሎጂስቲክን ወተሃደራውን ደገፍ ይወሃቦም ከም ዘሎ ንዝለዓል ዘሎ ጥርጣረታት ዘጠናኽር ኮይኑሎም ገለ ርእይቶ ወሃብትን ተዓዘብትን ከም ዝገለጽዎ እዚ ኣንፈት እዚ ኣብ መንጎ ክልላት ኣምሓራ ትግራይ ዓፋርን ዶባት ሱዳንን ዘለው ዘይተፈትሑ ጎንፅታት ብዝገደደ ንምጉሃር ዕድል ክፈጥር ይኽእል እዩ ክብሉ ገሊጾም ብተወሳኺ እዚ ካብ ወፃኢ ሃገራት ዝመጽእ ተጽዕኖን ወተሃደራዊ ሓገዛትን ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ነባረ ዘይምርግጋእ ንምፍጣር ዝዓለመ እዩ ክብሉ ስግኣቶም ገሊጾም ኣለዉ ዝኸበርኩም ኣድመጽትን ተኸታተልትን ሕርያ ፖስት ንሎም ዕለት ዝሓዝናዮም ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና ቀጻሊ ብኻልኦት ዜናታት ክሳብ እንረኸብ ሰሰናይ ንዓኹም